وتی نوشکی فنون عوام ءَ اور صحافی سنگتان شکریہ ادا کنین۔ مروچی اما یک جاگہ بوتگن، سیاسی پارٹی ءِ حساب ءَ نہ ان۔ اما مروچی پہ نوشکی خاطر یک جاگہ بوتگن۔ مروچی اما سیاست نہ کنن۔ مروچی امئے سرا ہما ظلم بوتا، ہمے علاقہ ءِ ہما نام خراب بوتا۔ من مروچی اے خاطرا آتگن، اما پارٹی حساب ءَ نہ ان، نہ پارٹی جھنڈا زرتگن۔ مروچی ہمے نوشکے ہما میر و معتبر کجان کہ ظلم بوتا نوشکی زاگانی سرا اور چپ انت۔ منی حساب ءَ تا شرم بیتش یا چادر زورن سرا وتی دین، اے ظلم ءِ خلاف ءَ مروچی آواز نہ زورن۔ ہمے میر معتبر اگہ جندے ذاتی مسئلہ بیتے یا ای زاگا پرموشن مرسی، پر آئی خاطرا چوکان کائن، ہمے ڈی سی خلافا، ہمے انتظامیہ خلافا مفادش کہ برابر بوتن، واپس دومی روچا رون، ڈی سی دا چاہ وتی ورن۔ شرم ءِ گپے پہ بلوچ قوما کہ مروچی اے ظلم بوتا اور نہ آئن، بس ووٹے خاطرا کائن۔ تو برو پہ ووٹا میا، کسے زاگے سرا ظلم بی، مروچی باید انت بیاتنے چوکا، مروچی نوشکی عوام گوشتنے کہ بھائی ظلم بوتا، گما زاگان کہ ظلم بوتا، گما خاندان ظلم بوتا، مروچی بیاتیں گوشتیں من گو شما ساتن، اما گوشتنے واقعی باز جوانیں کار کرتا گئے۔ مروچی من نہ زانی کہ پچے خاموش انت یا بلیک میل انت، اے میں خاص تر قوم پرست پارٹی ہر جاگہ کہ مفاد بیتش چوکا کائن، مگر مروچی من نہ گندیں کہ شہ قوم پرستان بیان چوکا اے ظلم خلافا وتی آوازا بلند کنن۔ اما ہمے لوٹن گڑے زاگان زیاتی بوتا اور اما ہمیش لوٹن ایشان سریام چوکا پانسی دین۔ ہمے مطالبہ ہمیش انت، اگر لوٹت کہ ظلم ءِ خلاف بستت تو دستان برز کن، ایشان باید پانسی برسی۔ ہمے چوک ءِ سرا، ہمے کمبانی سرا ساتھ دیں۔ اور دومی، ہمے علاقہ تا منشیات سریام انت، ہر کلی انت۔ ہمے میر معتبر ہمیشانی زاگ بہا کنن، دگہ غریب کس کرتہ نہ کنت۔ اے ٹائم ءِ تھا غلطیں کار ٹوٹل ہمے میرانی زاگ انت، کلیانی تھا سریام منشیات سودا کنن۔ اما شہ انتظامیہ، شہ پولیسا مروچیاں گوں نہ لوٹن کہ پما چیز بکنن۔ من ڈائریکٹ I S I colonel عثمان صاحب ریکویسٹ کنین کہ مئے علاقہ تا ظلم بئیگا انت، ہمارا ہچ توقع نے شہ ڈی سی ءَ، شہ پولیس ءَ، ہم یک توقع من تا آخری I S I colonel عثمان صاحب ءَ اگر چیزے کن، ہما کن، اگر نہ کن، دعا و دستان برز کن۔ اما اے ٹائم تا نوشکی عوام اے زاگانی سرا کہ ظلم بوتا، اما ہمے لوٹن، ہمے چوک ءِ سرا، ایشاں کمبہ ءِ سرا لٹکائینن۔ ورنہ مروچی آئی زاگ ءِ سرا ظلم بوتا، باندا واجہ میر و سرداران شمئے زاگانی سرا ہمے وڑ بی گن پوائنٹ ءَ بلاتکار کنن۔ مروچی ہمے ہمے مقصد انت۔ سیاست کنگ ہما صاحب نہ آتگن مروچی، مروچی آتگن ایشانی خلاف ءَ کہ نوشکی عوام چی غیرت مند قوم ات، نام ات نوشکی ءِ، سیاست شمید شروع بو۔ مگر مروچی انکہ ظلم بئیگا انت، ششی باوجود دزی بئیگا انت، منشیات بئیگا انت، کار اے مئے جوان نسلان مئے ختم کنگا انت۔ پہ یک پولیو قطرہ خاطرہ گورنمنٹ گن پوائنٹ ءَ کئیت کس کسا زاگان پولیو دنت۔ مروچی گڑے خاندان کہ ظلم بوتا، مگر پیشانی خاطر کس توار برز نہ کن۔ ما وتی سنگتان، صحافیان، سوشل میڈیا سنگتان شکریہ ادا کنین۔ اے گپا تئی میسجا تو دنیا سر اشکو، اے ظلم خلافا۔ مگا افسوس، صد افسوس پر نوشکے میران، پہ یک کیلو گوشتا باوین۔ اور کائن چوکا ڈی سی خلافا ادا گپ کنم، دومی روچا مفاد خاطر واپس گو ڈی سی ءَ کمشنر ءَ شیلڈ پیش کننتے، تہ باز تی بہترین کارکردگی ہے۔ واجہ مروچی تی ایجوکیشن اور صحت ءِ حالت چے ون؟ اسکول انتا ماسٹر نے مارا، ہمارا کتاب نے، وروکی ناپ نے زاگان، اور صاحب لیٹرین نیست شیشان۔ مروچی اما کجام گوشن کہ اما نوشکے، اما بلوچن، اما غیرت مند قومن۔ اسپتال ان ترا برا صاحب، ترا پونستان گولی نہ رسی، ترا سرنج نہ رسی، تی لیڈی ڈاکٹر ترا نے، ترا سرجن نے۔ اگر خدا نخواستہ ایمرجنسی بی یا ایکسیڈنٹ بی، نیاڑیانی خاطرہ اس سہولت نے، ہما مردین زاگ، ہما وان چیک اپ کنت و سیل کنت، باز شرم گپے۔ ایشی خاطرہ ایمرجنسی وارڈا جتا کن، زالبولانی ایکسیڈنٹ بی یا دگہ سکی کیت، آئی خاطر جتا بی۔ اور صاحب، مروچی نوشکی عوام یہ خرچہ برداشت کن، ہمیں زاگان زیاتی بوتا اور یہ بدمعاشانی سزائے خاطرہ نوشکی عوام ایشانی خرچہ برداشت کن، وکیلانی خرچہ۔ مروچی اما نیلنے خاندان سرا کہ ظلم بوتا، تو اے گریشی اما اظہار یکجہتی کنن اور ہرچی خرچہ کیت، یہ نوشکی عوام خرچہ برداشت کن۔ اور من I S I colonel عثمان صاحب گوشین، ایشانی خاطر انکوائری وقت کا، ورنہ واپس اے پولیس اور انتظامیہ ہمیں مسئلہ رفع دفع کنن۔ لہذا اما ریکویسٹ کنن شرطا، تمے بہترین ادارہ پاکستان ہے، تو اے مسئلہ وت بزو، ایشی انکوائری کا۔ باید نیکسٹ چیز ما بی۔ اچھا، دومی، ہمے میر و معتبر روان پریشن سفارش کنن، پوتی ووٹانی خاطرہ۔ یہ شرم گپے کہ مروچی گو یک زاگان زیاتی بی، دومی ہمے میر و معتبر روان سفارش کنن۔ مک اللہ مزنن، باندہ شمئے زاگان سرا ہمے کیت مسئلہ، پریشانی کائن، ہمے غریب عوام پہ شما گڑا نہ استی۔ من نوشکے عوام وتی شکریہ ادا کنی مروچی کہ مروچی گرمے تھا اتن، اگر میں باندہ ظلم خلاف بوستت، حضور صلی اللہ علیہ وسلم گشتا، ظالم دیما بوست، اگر استاد نہ کنے، دلائے تہ زبان گپ کرتا نہ کن، دلائے تہ نفرت کا۔ مروچی مچ نوشکی عوام باید انت یک جاگہ بیت، یہ ظلم خلافا۔ اگر یک جاگہ نہ بوتن، واپس مروچی آئی زاگ خراب بوتا، باندہ مئے زاگان سرا کیت، گوں مئے زاگان ظلم بی۔ اور شما نوشکی والا ساتھ دیت، انشاءاللہ ہمیں صحت مسئلہ بی، ہمیں ایجوکیشن مسئلہ بی، ہمیں ڈی سی ان، ایش کس کجام تائید کرتا، آئی خلاف ہمیں نوشکی عوام گپ کرتا نہ کن، نہ زانی ذگری ملا ہے یا بریلوی ملا ہے صاحب۔ ان کا ہمے زاگا مروچی کتاب نے، ماسٹر نیستش، ٹیچر نیستش، اسکولان تا آپ وروکی ناپ نے صاحب، لیٹرین تک نے، ہمے اسپتالان تا ہمے حالن۔ اگر ما پچنے ظلم خلاف بوستن، یہ ظالمان خلاف اگر نہ استن، ہمے اور ذلیل خوار بین، یہ مزن مزن دز نشتگن، ایشان سرپرستی کئے کن صاحب؟ ہمے ایم پی اے، ایم این اے، سینیٹر۔ ہمے علاقہ گوشتی پنجاب وارتا، پنجاب نہ وارتا صاحب ہمارا۔ ہمے بے غیرت مئے بلوچ لیڈر وارتا کنت ہمارا۔ مروچی منا سہولت نہ رسی، من چے گوشی منا پنجاب سہولت نہ دن، منا اسپتال ءَ دوائی نہ رسی، من چے گوشی منا پنجاب نہ دن؟ یا منی زاگان ٹیچر نے، من چے گوشی منا پنجاب نہ دن ٹیچر؟ ہمے ٹیچر ہمے گلینتن، جندے زاگش بہ لندن وانگان، ہمے زاگ کتاب نہ رسیتش، یک سہولت نیستش۔ اگاں تا کدیں چپ بیت، تی اے ٹائم ءَ تا سینیٹ چیئرمین بلوچ، تی سینیٹر نوشکی، یہ کجا زیان انت؟ الیکشن پیش ہمیدا کلینک پاس کرتن، نشتن کہ اما شمئے ہمدردن، اما پہ شما خیر خواہن۔ شما روچا کہ شما سیٹ رسی، یہ دوارا سوجا شمئے نہ کنن۔ شمئے دیمان امنیت کجا انت؟ یہ ظلم بوتگ انت کجا انت؟ صرف ٹوٹل کرپشن کنن، کرپشن۔ کس گوشی، یک قوم پرست ناراض بین کہ مارا شما گوشت، اما یک کاب دے، اے ٹائم نمائندہ ہوئے، من تی براسا نہ گوشین، تی خاندان نہ گوشین، من صرف اے ٹائم نمائندگی تکنے، نوشکی ایم این اے یا سینیٹر یا ایم پی اے، یہ کجا زیان انت اے ٹائما؟ ٹوٹل کرپشن بیگ انت، شہ لیویز چیک پوسٹان کئے منتلی وا دو دفعیدار دیمائش کرتا۔ مچ خاموش ات، خاموش مہ بیت اے ٹائما۔ تی ٹوٹل پولیس کرپشن کن، پچی گپ نہ کنیت۔ یہ تی کسٹم کرپشن کن، چیک پوسٹ سریام پیسہ وا، پچی گپ نہ کنیت۔ پولیس جتا کرپشن کن، لیویز جتا کرپشن کن، ایف سی جتا کرپشن کن، گپ نہ کنیت۔ کسٹم سریام رشوت ورگ ءَ انت۔ چہ ایشی باوجود شما خاموش ات۔ مہ بیت خاموش ات دزانی خلافا۔ بوست ات بیا چک بروچی آتگ ات و بیایت روڈانی سرا بیایت پر کرپشن خلافا۔ ہرچنکا شمارا دبائیننت ہمے دز، ہمے کرپشن والا، شما وان جی جی کن، پچی جی جی کن صاحب، یہ مٹ دز انت۔ دز خلاف بیات بوشت۔ اگہ مروچی گپ نہ کنے، تی ایم پی اے کجا انت؟ گڑا زاگان ظلم بوتا۔ کجا انت تی قوم پرست پارٹی؟ مروچ کجا انت؟ بیاتن چوکا، انتظامیہ خلاف، پولیس خلاف پچے نہ انت۔ وہ سے خاندان ظلم بوتا صاحب۔ یک ساعت نہ دم مرو تک سوجیش نہ کنیت۔ مروچی معصوم انچو مہ کہ اللہ، میار شمئے زاگان سر باند گو، شمئے زاگان گومے میر گومے ایم پی اے ایم این اے زاگان ظلم بی، گڑا کائن چوکانی سر گریون، اے غریب بیایت ساتھ دیت۔ مروچی اگر ساتھ گو ما نہ دیت، اما گو شما ساتھ نہ دیت۔ خاص پہ ووٹانی خاطرہ گس گس کنیت۔ ہمیں غریبانی گسا رہیت کہ گو زاگان زیادتی بوتا۔ مروچی تو دو الفاظ نہ گوشے، ہمدردی ہے۔ بیایت مروچی یہ ظلم خلافا، من خاص قوم پرستان گوشین، پما کہ تی نوشکی میرن، شرم نیتش، شون اسٹورا 2 کیلو برنج خاطرہ یا چابوچ خاطرہ روان پہ پنڈن یا رون ڈی سی ادا۔ سنگتان، من شمئے ٹائما نہ گری، نوشکے غرور عوام، یہ گرمی تو شما آتت، شمارا من سلام کنین۔ لہذا بے میر و معتبر نوشکے بل صاحب، یہ رون ڈی سی ادا، سیاہ چائے نہ دنتش، آدگہ سنگت گوشی بیا تر چاہ دین، گوشی ما ڈی سی صاحب ادا وارتگ۔ ما کنی تیوڑ، یہ ششمہ ٹیکس وجہ یا ڈی سی بی یا پولیس انت یا ہرچی فنڈ کت، یہ ششمہ عوام ٹیکس وجہ شمئے غلام انت، شمئے واجہ نان صاحب۔ مروچی چیک پوسٹان دو دفعیدار آ کئی و شما وت زانیتی کہ سریام پیسہ گرن۔ یار ڈی سی نیمگ تورے، نیمگ ہمے علاقہ نمائندہ ورن۔ مروچی شرم گپے کہ ہمے لیڈر ہم شہ چیک پوسٹ ہم پیسہ ورن۔ صاحب الزام نہ انت، حقیقت انت، نوشکے زاگ زاگ معلوم انت۔ اے کرپشن بئیگے ٹائم ء تا۔ تی یک ڈی ایچ او ء کئیت، دنیا ء دوائی انت، مگر کس غریب ء برو، یک سرنج نہ دنتے، یک شربت نہ دنتے۔ مروچی اللہ شما سوچ کن صاحب، یہ ظلم خلاف باید مچ ساتھ دیت۔ اگر ظلم خلاف ساتھ دیت، انشاءاللہ یہ منشیات بہا نہ بیدا، یہ کرپشن نہ بیدا۔ اما ہمے دزانا جیو جان کنن۔ پیش بلوچ کسے دزی کرتن، آ وتی پردگ کو شری دور بگشت باید دزے۔ مگر مروچی باندا ہما دور صاحب، ہمے نمائندہ، ہمے میر معتبر، شمے ڈی سی کمیشن گرن دفتگ ء، شمے پولیس ء کیلو گوشت گرن، اما تی خلاف گپ نہ کنن، کساب ابو کیلو گوشت مرتے۔ موتی نوشکے غرور عواما سلام کنین۔ یہ گرمہ تا آتن، قربانی داتن، ظلم خلافا۔ انشاءاللہ تعالی اما گو مظلوم ساتن، ظلم خلافا۔ ہر ٹائم کہ ظلم بے بو، انشاءاللہ تعالی نوشکے عوام اما انشاءاللہ گو شما ساتن، بغیر سیاست تا، بغیر ووٹا صاحب، یہ میں گسن، گسا وتی کس پا نیلام نہ کن، وتی گسا بے عزت نہ کن، پہ یا ووٹ خاطرہ، یا پہ کمیشن، یا روڈ۔ صاحب، ہمے نوشکے لیڈر نوش باندے ایشن، اگر ٹریکٹر کار کن، قادر آباد، تو گوشی ڈی سی، پیسان تب دے ٹریکٹر ء، من صفائی کرتا گن۔ اخم ما وت وت رب نیلام کرتا اے افسران دیما صاحب، وت بلیک میلن، وت کمیشن ورن شیشان۔ اگر ڈی سی جرات نہ بی، یک کرپشن کن، آ کرپشن گوشی من چون کنی، نیمگ شما وری، نیمگ من وری۔ صاحب، من شما ٹیما نہ گرین، من یک مطالبہ کنی، دستان برز کنیت۔ یہ ظالمان پھانسی دئیت۔ پھانسی، یہ پھانسی۔ ظالمان پھانسی دئیت۔ سریام پھانسی۔ یہ ظالمان پھانسی دئیت۔ سریام پھانسی۔ یہ ظالمان سریام پھانسی۔ سریام پھانسی۔ صاحب، ایشانی خاطرہ قربانی دے گی صاحب۔ وکیل مچ نوشکے مردم سپورٹ کنگی صاحب۔ پر ظالمانی خلافا، اگم روچی ظالم نشتن، باند واپس شما سرا کاین۔ ہمیں سزا برو صاحب۔ ایس بغیر شہ سزا ہمیں کمبا لٹکانی تش گڑا ما وش بیں صاحب۔ ساتھ دے، دستان برز کنے نوشکی عوام۔ مچ ساتھ دے۔ باز باز شکریہ صاحب۔